او رازی چی دا جانان خلی ما کی طرف لازو جلال الہی داغا جلوی طرف لازو جلال الہی داغا جلوی طرف لازو رازی چی دا جانان خلی ما کی طرف لازو جلال الہی داغا جلوی طرف رفلزو جلال الہی دغا جلوی طرف لزو دی کور کی ہاشمی خیر البشر دے پیدا شوے دی کور کی ہاشمی خیر البشر دے پیدا شوے صدق دا عاشقی دی میخانی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو رازی چی دا جانان خلی ما کی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو دی دشتو بایا بان کی قدم ناد جانان دی دی دشتو بایا بان کی قدم ناد جانان دی عثمانی زنورین دی مرتبی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو رازی چی دا جانان خلی ما کی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو د امام الانبیاء پیا واچ غای قرار دے د امام الانبیاء پیا واچ غای قرار دے د ہے دری کار دی فلسفی طرف لزو جلال الہی دا جلوی طرف لزو جلال الہی دا جلوی طرف لزو رازی چی دا جانان خلی ما کی طرف لزو جلال الہی دا جلوی طرف لزو جلال الہی دا جلوی طرف لزو سردار الانبیاء سرا عمر دے سنگ پسنگ کی سردار الانبیاء سرا عمر دے سنگ پسنگ کی دو مرد خلافت دے ولوالے طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو رازی چی دا جانان خلی ما کی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو جلال الہی داغا جلوی طرف لزو د بدر او د احد عزویت عظیم تاریخ دے د بدر او د احد عزویت عظیم تاریخ دے د حمزہ د شہادت د غار تو بی طرف لزو
جلال الہی داغا جلوے طرف لزو جلال الہی داغا جلوے طرف لزو رازی چی دا جانان کلی ما کی طرف لزو جلال الہی داغا جلوے طرف لزو جلال الہی داغا جلوے طرف لزو دن سر مد ملنگ ناتو نادا صحاب پر زغنی د سرمد ملنگ ناتو ناد اصحاب پیرزاونی عائشی بی بی عظیم ددی حجری طرف لزو جلال الہی داغا جلوی طرف دزو جلال الہی داغا جلوی طرف لزو رازی چی دا جانان خلی ما کی طرف لزو جلال الہی دا جلوی طرف تزو جلال الہی دا جلوی طرف لزو